السلام عليكم ورحمة الله. الحمد لله نن لغمان تراغلي وما فضل دخدا ده چه ده صورة جي سر بسر باران ده ده طول نمان زياد باران ده خوشالي گزاكا چه ده اتسو جريب از مكاش تاسويني ده ده او بكول ده ده سخته خو الحمد لله ده الله تعالى چه کم رحمتي بياغا بياز منگ ده وسائلو تزروات نلري ده کند ستاسويني ده مهم جولة کرده ده خواتا ده پایپونو سيستم ورته جول سوه ده ده والا خير آغا بلندی و بودن دیگی آغا بطل تر آور دا بڑا کیگی بیا با دیزن انشاءاللہ از مکی دا هون کشو کو دا زمان دا کاریگورو دا سیدو زیای دا زفار و دی خواتا مورتا هون بوٹی که نو لیال دا چمن که نو لشوه دا بام لخیر شید شی آخو از مکی هم قدرتی شید شید دا سفر کاری سکالی وطن انشاءاللہ آباد دی کنم دا خو ما گلاب دا خو ما دی زیون دا فکرال پر گلاب خپل که نو لی دی دا مو لخیر رسیدلی دی دی خواته چی دی دا تخمه دی اغلا دی نارنجانو ده نارنجانو ده دا بیر خیر پس تقلمه که دا هم که نولی دا هم راوزی دا وطلی دی دا وطلی دی